هج ما فق غير ما في سنا ولا شهيد يو درجاست زود الله هج ما فق غير ما في سنا ولا شهيد يو درجاست زود الله قوم انا زيري مل گزاراتس باولو مغانو اسرتس سو بناٹ ما بازارا بسک اتنا دکان ڈسلو کسک موقع ملا سا سوڑ دشمن تے ناگبانو دے خلق سر سنتے سو بناٹ ما بازارا بسک اتنا دکان ڈسلو کسک موقع ملا سا سوڑ دشمن تے ناگبانو دے خلق سر سنتے اجم فق گیرا محفظ سنا اللہ شہیدیو درجس جتی سود اللہ قوم نازری سمل گزارا ٹس نمب باوا غانو اسی ٹس فون کریر پاریر باوے ہو انا ہو کرے فریاد مار کلتینا شہید سنا اللہ اللہ دنیا ہے غم تولا باوا تھنیا ہے فون کریر پاریر باوے ہو انا ہو کرے فریاد مار کلتینا شہید سنا اللہ اللہ دنیا ہے غم تولا اجما فق گیرا محفظ سنا اللہ شہیدیو درجاست زود اللہ قوم نازری سمل گزارا ٹس نمب باوانو اسی ٹس وہ غصا ہر پیر لاشے والا ہر کس مجبور ربنا مونا بس جنازے تا عالم خوانر رب دے بخشے کل دعا خوایار وہ غصا ہر پھر لاشے ہونا ہر کس مجبور ربنا مونا بس جنازے تا عالم خوانر رب دے مافیس کل دعا خوایار اجم فق گیرا محفظ سنا اللہ شہیدیو درجاست سعود اللہ قوم نازری زمل گزارا ٹس باول مغانو اسی ٹس ہو تنیا اللہ زیاء رامانے ہو اشا اللہ حنیف رامانے باوتا پارے سس نواز جانے غم تیرانو نا نظم لکھانے وطنیا اللہ زیاء رامانے اوشا اللہ حنیف رامانے باوتا پارے سس نواز جانے غم تیران دا اول زم لکھانے اجم فق گیرا محفظ سنا اللہ شہیدیو درجاست سعود اللہ قوم نازری سمل گزارا ٹس باولو مغانو اسی ٹس اجم فق گیرا محفظ سنا اللہ شہیدیو درجاست سعود اللہ قوم نازری سمل گزارا ٹس باولو مغانو اسی ٹس بینو کا دوستا السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ عطا اللہ غمگینہ اسلامی گفٹ والیم نمبر 3 ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو کویٹہ دا نظم لکھانے باجی کی مزار آباد نواز جان لہری خاص تعاون زیریان عبد الواحد بوبکنا اور خوشدار سات میلان تعاون حافظ احسان اللہ نا اور حافظ ثناء اللہ نا بولان تعاون عبد الصمد ساجدنا اور خاص تعاون ملگزاران علی غر پالوانا اور ملا خلیل احمد ڈایانا اور استاد حلیم باران زینا اور خاص تعاون مولوان رحمت اللہ نا